اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من نفحاته كالماء يروي. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. ولله كان كبر ما في ملك السماوات والأرض موتمان سميتي في خدتشي خوان إسان كي سجر شفاه إسا تؤوم قوفتان إسا خقابوس إسا إيه خقابو إن إسا سيد خالق مالك مدبر تلقار أمار قوفتا ربين كدتشي في سمي خست ملكا وخلقا وعبيدا نامو موتما تس موتما تدتشي سمي تربيت إيه موتما تدتشي سمي تنيوت تربيت موتما تدتشي سمي خقابو إسنجو إسات تلق خافروني جيسا خافروني جراجس خافروني ملكيسا خافروني هونجيسا حقا كبرمان وهن درتو دندهادا هيا كان كبرمان أكسب بيخانجو إيه تنافق سنبودا واني خنا في ديتشو موتما خقبو إسا إسات تلقا تنافو غرين نما خرار ربي قبتيت ملكا غرين نما خرار ربي ديسيت هونجو غري ربين غري نيك أجلت غرين جلس هنون دنوا كفدو دلقيتشو ربين وهم درتو دنداد. إن في خلق السماوات والأرض وما سمي في دتشي خيسات سمي القري دتشي بل إسو خيسات سمي أومو في أرجي في جئا في وانسي خيسة جر أومو خيسات سمي وانو أوليتي جو هواهن هند أومو خيسات دوميسا كيسة جرا أرجي كيسة جرا أدو كيسة جرا واني أدد هند خيسة جرت دتشي خيساس دتشي أومو خيسات أكنا بل إسو خيست إسيتن خونس تربة سونس ترب درا دتشي دات أمم أمو إيجا دتشي أمي سامي أم سامي إيجا أمي مودان دتشي بل إسي وهند الرت أم خنا هند خيست واختلاف الليل والنهار هل كني في جيان والأبو خيست ديرنا في جبابنا خيستس خن dhufee kaan deemuu keessattis hoggaa halkan dhufe guyyaan deeme mootummaan guyyaa ni deemti hoggaa guyyaan dhufe mootummaan halkanii ni deemti kan ammoo dukkana godhe halkan guyyaa ifaadha godhe ka keessa carraaqqatan godhe walahumaa sakana fi leyli halkan keessatti immoo gaanamuu bakka hafuura baafataanii rafaa cinqii guyyaa keessa oole sanirraa namuu hafuura baafannaa qaba guyyaa ni carraaqqatan إيه halkanii fi guyyaan wal dhabuu keessatti dukkanaa fi ifaa wal dhabuu keessatti gabaabinaa fi dheerinaa wal dhabuu keessatti kun dhufee kaan deemuu keessatti maaltu jira? La'aayaatiin mallattoo jira mallattoo tokkichummaa rabbii calaqqiftu mallattoo jabeenya rabbii calaqqiftu mallattoo rabbiin kun waa hunda keessatti danda'a jechuu uumu sanii jiraa. eenyuuf li'ulil albaab warra aqlii qabuuf kaan ammoo waa takka irraan fayyadatu halkanii fi guyyaan dhufuu kana keessatti guyyaan dhufuu kana keessatti guyyaan deemee halkan dhufuu keessatti halkan deemee guyyaan dhufuu keessatti halkan gabaabbatee guyyaan dheeratu keessatti guyyaan dheeratee halkan gabaabbatu keessatti haya kana ammoo dukkana godhe kana ifa godhe kana hunda keessatti jabeenya rabbi akka rabbiin jabaate akka rabbiin waa hunda taligaate akka rabbiin tokkicha ta'e akka inni waa hilan qabne kophaa isaa uume kana hundaa'u aayataa jira eenyuuf warra aqlii qabuuf jee nama cufaa miti. الذين يذكرون الله قياما وقعودا الذين يذكرون الله warra aqlii qabu sun eenyu dhiiru akkasii ni jette kaaniin faarsa niin faarsa الذين يذكرون الله warra rabbii isaanii zikrii godhu gaatamme قياما وقعودا dhaabbatattis taa'isumattis cinaachattis akkuma dhufe hundattuu dhaabbataniitis zikrii ni godhan taa'aniitis ni godhan. Ciisaniitis zikrii ni godhan. Yeruma hundaa'u dhaabbatanii salaatan. Yoo dadhaban taa'anii salaatan. Yoo dadhaban ciisanii salaatan. Yoo salaatan zikrii akkasiin fassarta. Yookaanoo ka zikrii rabbii arrabni isaa arrabumaanuu zikrii rabbii godhan haala dhaabbatattis haala teessumattis haala dhugaa ciisanis. ويتفكرون خجل في خلق السماوات والأرض وما سمعت في دتشي تنخيسك خجل جبين يسا خلالا ثانيين فارساج يوخانو إن ور أقليك أبو سنبر إسان كان الذين يذكرون الله وربي ذكري قل قياما وقعودا دابتي حالة دابتات سالتي سمتي سالتي ناچرتي سورتيس يا إسان سني ويتفكرون خجللا في خلق السماوات والأرض وما سمي في دتشي خيسس كجللا جللني ما جأن بل إنا سميدا بل إنا دتشيدا هن ديمت دتشين تون إيجال أكسمت تيس سمينيس أكسمت تيس إنجرجيرم ببكا كان قبض سمينيس ما ترى فيها من فطور ببكا كا خيست تنكرت دتشينيس بكمسان تيس بهارا gubbaa jira, mukaa gubbaa jira, bineensa gubbaa jira, hayawaana adda addaatu dachii tana gubbaa jira. Yoo samii taates urjiilee adda addaa xiqqoo fi gurguddoo keessa jira. Yoo feelaaltes amma samii fi ji'aa aduu fi ji'aatu keessa jira jechuudha. Samii torban keessa ni jira. Tanuu mul'attu tan amma samii torba taa gadii tana keessa jira gaa ji'aa fi aduunis. Kana hunda keessatti gallallaalan. ربنا ما خلقت هذا باطلا هنگا قال لا لا كان أكنا جنجج يا ربي يا خنو قب يا قفتاخين يا خنو تولج ما خلقت وان أمني هذا دتشي في سميخن باطلا جتشون بلا شتي واتبامي توني أمتي فيك ما أمتي أقوم ما تيتيف يبيني خيتيف سبحانك أتي قل قلويتي إرورة أتيارتين قبضو إلمن قبضو وان إرراه دروتك كان قبضو إن إرران فت هندو لومتو هندوت ولا لستين دوف أتوان إرجعان هندرا قل كلي سقل كلي سنة فقنا عذاب النار يا ربي سببا نتيسي قل كلي خنان نتيسي عذاب بالدرة نتيسي الرجوع إنسان سنجت ورّي أقلي قبسون كاو إنسان سنين فارسا ورّا كنج سنين فارسا هاجت وانا إسرافور أن ذكري ربي هدومي سوغاري جت ذكري ربي هدوميسو غاري ذكري ربي هدوميسو خيسا خدورا قرآن قرآن خاتكتين حسنان سا ثوابني سا تكتي خدني كنت ألفس خبان ثواب خدن خب ألف لام ميم ميكا قبن ألفس غلط خدن قب لامس خدن قب ميمس خدن قب ولد دي بس صدوم قبن جيتو خكسيت غلط قب خنا قرأو ذكري ربي رجالن كان ذكري ربي وجاجمنا الرمني خيو قيماو هاجي داته يجو خربي رسولي دبتس أكم ذكرين خجنا ما جي دبت اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك وإليك النشور كان ما كان جها تقلقلاه اللهم بك أمسينا وبك نحيا وبك نموت وإليك المصير قدي بن قرم خيتي جا بسمك ربي وضعت جنبي وباسمك اللهم أرفعه وغير عبادي مزكنا جيت قرآن قرأ ذكري ربي قرأ اللهم أسلمت نفسي إليك ووجهت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت خنا قرأ يجو قاتم قرأ قا وديم قا قيس ودواتي قاري ودواتي ودوك صلاة حسن ودواتي يوم جيسة في زركاء لما هو ركع ودوا صلاتي هركم مرقرة جيسة خنا قرأ ذكري خنا قرأ آيات الكرسي قرأ قادي ورفو ديم آيات آل عمران الراخ مودا سن قرأ سورة آيات مودا سورة آيات مودا إن في خلق السماوات هنا خن مخا في خلق السماوات خنا قرأ قسمت قا ذكري ربي هقا غنم هريبا خوس قسمت قرأ هقا غنم ديم هو مالجا ذكري هقا مجلسة أنس سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي سبحانك اللهم وبحمدك استغفرك اللهم واتوب اليك جي غنم هقا ذكري. Majlisaa hoggaa adda ka'anis ni qara'an. Hoggaa manarraa bahanis ni qara'an. Hoggaa kana qara'an shayxaanni guyyaa san namti keessanitti hin dhiyaatu. Nama akkanatti tiifame maaliin biraa godha jaa biran dhaabbatu. Dhikriin Rabbii hedduu hedduu barbaachisaa guyyaa keessattis hoggaa salaattees ayatul kursiyyii qara'i. Suuratul Ikhlaas qara'i. Mu'awwazataynii qara'i. Ganama galgala sadi sadi qara'i. Ayatul kursiyyii takka qara'i. Mu'awwazataynii sadi qara'i. Galgala. Suuratul Ikhlaas sadi qara'i. Ganama galgala kana qara'i. Hisnii fi gool dallaa fi ijaaru gaarii. Dhikrii Rabbii heddummeessa. سبحانك اللهم سبحانك يا أتي قل كل يا ربي سقول كل يسنا فقنا نتيس سبا نتيس قل كل يسوهنا نتيس عذاب النار عذاب إبدا ربنا يا أباتا خين يا أما خين يا موتي خين إنك من تدخل النار أتي نما عذاب نيت نما إبدا نيت فقد أخزيته إسا ونغيسيت إسا تكيسيت جان يربنا تكيسين كان جنجتشو قبرو تنسونغا والراقلي قوسون وما للظالمين من أنصار إنسان وجه وقد أخزيته إنسان تكيستي يا رب أنت كيسين وما للظالمين ورى البوساني ميل فنجر مشرك توتا فنجر ورد الأوى فنجر من أنصار تمسات كل كبو عذاب الرئيسات تيسون كبو خدلن سورة بالرئيسان تيسوهين كبو نجو أسيت ربنا إننا سمعنا يا كان جبرما نوت إننا نوت سمعنا رجين مناديا للبا للبان سنين رسولك ينادي للإيمان خيمانة نما خيمانة للب أبو أمنا خراج ربي ديما خرا شيطانا ديسا خرا ربي جالة ديسا خرا رمرقا دلغتو أبدا جلال منادي ينادي للإيمان كم جاء أن آمنوا بربكم ربي خيسن اتأمنا خجيل اللم فآمنا سببا إن يا موخنا يا حقا كبر ما نتيس أمن ربنا يا حقا ربنا يا أما خين فاغفر لنا سببا خنان وأرارمين ذنوبنا دلوان كينيا تقو قدو تبينو في تنبين شفاونو أرارمي توبان درقام دلرات سبيخن الرا توبان درقام تنبين الرئيس أكن متقا خرطن جتشو وكفر عنا يا رب نرا سيئاتنا دليتين نرا رئيسينو أرارم تقو قدو تبينو في تنبينس وتوفنا نؤجس مع الأبرار والرخراج ربي قبت سني وجين والأبرار والرقاري دلقات الفتن خطوهيد قبن خر ذكري ربي قرآن خهام غاري تنميامن خام ترى نمر أرغن ور ربي وربي جارة مليوان فكتون دلي سني وجين خاسي ربنا يا أما خين يا قباتا خين يا قبتا خين وآتنا نوخن ما وعدتنا وان بايل منوسنت على رسلك إرقوان كيترتي نما قاتل جنتان نكجت يا رب نتقاي قاسم بربانا ها وان إرقولي خيتي بايل منوسنت سن جنة يا رب ننقي جنني وان قالي خرأتن جت وان هاي قالي خرأتن هلكني قويا ويست وان خرأتن جت ولا تخزنا ننتكيسن نهونجيسن يوم القيامة قيا قيامة إنك لا تخلف الميعاد أتي بر بايلمن ديدو بايلمن يقول تماليات بايلمن دي وركنا جي خرطوتشو إسانسون فاستجاب لهم ربهم كان قبرمان ربين إساني سن إساني أواته إيقا ربي نوقا خلطة نما فأواتها بر نمان ديدو بر رحمتك أبا بر إني غفور الرحيم بر كان قبرمان هدو من دليل الله إيقا فولا ساد أبتي نمني خن افتك إيسي هيا خلط حاجة سات إركسي. Hoggaa san maal jaan Rabbiin ni kennaaf jechuudha. فاستجاب لهم إساني أوات ربهم ربي إنساني دعاء إساني إسان إساني كيبل مرحبا جئن إيه. أني لا أضيع عمل عامل منكم أكن جمس أني بري ندي يسو هم بليسو دلقا نما دلقي دران بليسو دلق ما سنقول كل هاتات دلقان سن خرار بيت سنين هاتاتو دلقان سن خرار رسول لفين سنين هاتاتو. شرطين دلقان قبلمتم ما جن لما جن تكو كل ما قباتو شركين يستن كنداوين دلقا سنت أمس دلقان سن خروا خرا ربين دفين خرا رسول دفين سنين هاتاتو رسول جلا ديمودان هاتاتو هقا هنگ خلمان أرقمي ربين ما في قبلا جن. فاستجاب لهم ربهم أني لا أضيع عن هدي يسوع هم بليسو عمل عامل دلقانا ما دلقى منكم سن راهم بليسو سنيفين كنا من ذكر أو أنثى غير الراختاي تكون كيسن سن دلقان خدلقوا سن ديرات خراختي أو أنثى على الراختي لبين كان هنداو سنيف كنا عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض قرين كيسن كان الراي ديرتين الأرم الراي الألانس دين الراي إذن كن أبلينما بلين جمتنيك. فالذين هاجروا ورق ودانا دين سانتين كقدانا فرارا بدينهم وعقيدتهم ورق ودانا دين سانتين ديسن أمانتي سانتين ديسن بيجا كافر مرة خبكة خقدانا حال تجبانا خقدانا وأخرجوا خبافمن من ديارهم من ديارهم من درسان را خبافمن سببا أمانتي سانتي سببا دين ساني قبطوراتي وأوذوا في سبيلي خراخي خيسة كمان ربي جتش خجين كمان ربي جتش أزاقود أمن ربي جتش ركسي فمن ها وقاتلوا خلولا لعلاء كلمة الله كلمة ربي والفوروداف خلولا خرا ربي خيسة خيب وريق وربان وقاتلوا خلولا وقتلوا خجي فمن أماس خرا ربي خيسة خجي فمن لو كفرن عنهم إسار الراين دويسا سيئاتهم دلي دلوان ساني تكوفي قدو إساني فين أرارما ما رفقا شهيد يرمخون شهداء إيه هقا أب انت كرادي لفبوتي رب إنساني أرارم دلي إساني وإنسان كمان ورا شهداء تكوفي قدو رب إنساني أرارم إيه لو كفرن عنهم سيئاتهم ولا أدخلنهم والله خني إنسان نقوه جنات مسنو تجريات من تحتها أوروان ساني جل خيات إدو في أورو جتهم أد إدو جتهم تأكم جت تبرتقالة تموزة تتفاها تمانجو خناني وخنفكاتو إدو جن رمانة تيدي خناني جن أورو غا جنني akka hargeen bahaatti beeytutti ooyiruuma jan faanu hargeen bahaa akkana itti tuffaahaa fi muuzaa fi burtuqaalaa fi waan silaa jedhamu kanaa fi ta mishingaatii fi ta boqqoolootii fi ta gamadii fi ta misiraatii fi kan hundaanuu maal jedhan isaan ooyiruma jedhan. Ooyiruun akkasii beekamti iddoo fi ooyiruu jechuudha garma wallaba malee tokkuma isiin. Alanhaaru maaganni maal maagalli bishaanii maaganni aananii maaganni daa'imaa maaganni farshoodhaa haasa akka farshoo naman sakaraansine ta nama macheefne daa'imaas naadhii aananis qammanaa kan hin ta'in bishaanis bishaan mi'aawu akkatti himan hin qabne kan namni hoggaa san isa dhugen dheebon kamana isaanii jala yaatu bishaan layni afran kun haaya iddoo isaanii jala yaatu maaganni afran kun kanaan isaan naqa jechuudha jannata akkasiisan. Sababa min indillaahi bar galatuma rabbii biraa tahee waa dalagaa isaanii san madaala jechuu miti. Dalagaa sababaa isaan dalagaa gaarii dalagan saniin jannata naqa. Dalagaan sababa taati ammoo galatuma rabbi biraa tahe jechuudha. Dalagaan sababa taati malee wanni isaan milkaa'an kun milkeen kun waan guddoodha. Wanni guddoon isaan argatan tuni galatuma Rabbi biraa taate. Waa dalagaan isaan dalagan san saniif isaan kennuu hin dandeessu jechuudha. Namni cuftuun dalagaa fiitiin jannatan seenuu atillee immoo jennaan anillee waan seenuu yoo rahmata isaatiin Rabbiin na hagooge malee yoo rahmata ifii na godhe malee dalagaan tiyya sun sababa taati malee waan Rabbiin naa godhu san haqa kana dalagaan tiyya sun sila sanna naquu hin dandeessu sababaani taati malee rahmatuma Rabbiitiin jechuudha. Rahmatuma Rabbiitiin dalagaa jannata sanuu naqaa jenna. والله حقا غبرمان عنده إسبير جير حسن الثواب. غارين غلطا إسبير جيرا تنافو رجراقات والدرقما أرنجينا برنجينا دلقات دايتشو. أما دنيا أنتم أكتو كتن ديمتو أسمى ربين تكو قوبسي أكفئتين تيارة عندي مخينا وان برافو كاتو تبشان بكاتو تنا تموديل هراتنا عندي خيساو غا أمني كافرة نجا غا مخانا تو غا أرغن أسي أتشي غا مالتو نو حفجان نو دنيا تن أرغني قبينيا كان أرغني بكا فيني داكو دانتينيا وان فيني نياتو دانتينيا وتيلا فيني بلو دانتينيا أكنا جان ساني ربين لا يغرنك سندقين تقلب الذين كفروا في البلاد يا إنس كافرة ولي قد mirgaa bitaa kaabaa kibbaa kadeeman bahaa lixa kadeeman kaabaa kibbaa kadeeman akka fedhanitti qabeenya isaanii kana baasanii kadeeman kun sindaginii humaa keessa hin jirtu kun waan har'aati haadha mataacun zaa'ilun meeshaa deemtuu jechuu hangoo ammaati malee ni deemtii qabeenya isaanii kanaan akkana gara gaggaluun isaanii kun sindaginii mataacun qaliilun wanni sun bar meeshaa xiqqoodha hanga feetillee oduu guddoo taate du'aatitti dhufaa isaantu biraa deemaa duniyaa tana biraa deemuu ta'an isaan wajjin waartu amata 50 60 70 80 waggaa gahe khalaas dullooma inninis mi'aan duraa akkasitti duraan mi'uytu sun waan jirtu jechuudha waggaa 80 gahe mata 90 gahe inni kutte jechuudha isaa biraa deema takka isii biraa deema qabeenyi kunis waaru namninis gammachuu tanaa irratti waaru jirjiiramaa dhufaa dullumaa dhufaa fayyaa dhabuu dhufaa rakkoo dhufaa sindagin kun ni deemte mataacun qaliil meeshaa xiqqasho ثم مأواهم eegasii qubsumti isaanii booddeen isaanii jahannam عذاب وبئس المهاد wanni isaan afatanis afaan isaaniitis maal ta'e azaabuma isaan jalli isaanii azaaba foon isaan gubbaan azaaba ka isaanii marses azaaba waa takka kun sin dalgin jechu sin daginii qabeenya namni qabu kaafira kana laalte hin dagaminii mataacun qaliilun meeshaa xiqqishoodha eegasii eenyumataan ثم مأواهم eegasii qubsumti isaanii booddeen isaanii jahannami wabi'sa waa fakkaate almihaadu firaashni isaan afatan sun ka azaabaa azaabni sun firaashni isaanii azaaba san jalalli isaanii azaaba gubbaan isaanii azaaba azaabni isaanii marsan jira kanaafuu hunda sin dagin لكن الذين اتقوا ربهم أم ور ربي ثاني صدات مال تيار لهم جنات جنة ثاني جرا خنري دمتون ثاني ونو متاع قليل سنن دمت جنات تجري من تحتها الأنهار ما خيسان جلياتو ما غني جنات ما غني فرشودا ما غني آناني ما غني دادا آناني ما غني دايما خبشاني خيسان جليا أمنا ثاني سنجل إدو ثاني سنجل أورو ثاني سنجل خالدين فيها أمز أبتان خريف مجن متاع قليل ثم مأواهم جهنم جنم خنمو متاعتك قامت مشاتك قومت جنة سينن مكريس بريدمين فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب البشر جنة سن كيست وان جيت أمان درتا كان أرجيني جير وان قرتا كان دقيني جير وان تكان قلبي نمر خريائني جير حكنات أرجن جيتشو فكاتا نجيروها أكمل قلبي نمر ريان وان غيبيجات جنة وقاجن. Hangi dudubbanne kuni maqaadha. Hangi quraanni dubbate maqarraa dubbate malee waa walitti madaalamu. Zayituun hoggaa dubbanne zayituunni warra jannataatii fi ka duniyaa kun adda. Kun hadhaawaa kun nama gubbaa fanni hadhaawa. Rummaan hoggaa dubbannes kun inuun hadhaawa kunis dilasanii miti. Ka akhiraa sun mi'aawaa akkatti himan hin qabu jechuudha. Gammachuun isaa gammachuu akkatti himan hin qabne jedha. لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها خيست أبتهان إنباهان إرى قدانون بربادا رك بك جرجيرة بربادا سنبودان جالل ربي ربين اتف ملئسا هقاتي ملئسني جمدا جمچوسا كيسا مسجا درما مال فيتن جميت برا يا ربي جنة نونيت وان غرغاري هند أرغني أسبود مالتنو حفيجا يقاس ربين إفغرسيسا للذين أحسنوا الحسنى وزيادة ما لنفسر للذين أحسنوا والرغاري دلقب الحسنى جنة جرة الربر يدوسن الجرا وزيادة الرب أرجو جرا أجل يقا ربي أرغن أمس قمتشود أرغتني بريد من أرغتني زكي تك أرغتني جي ألم نزلا من عند الله يجزون غلطة غلفمن نزلا كيسن قبسوما لا غلطة غلفمن جت ربي برا من عند الله ربي برا غلطة غلفمن قبسوم تسوني خيسوم معبر نزلا جت وان كيسوم ان كيسوم ميسن سوني خيسوم ما ربي ربي تو إسان كيسوم ميسن جنتت نزلا من عند الله جاغرتي خيسوم ربي برات وان كيسوم قبيسن كربي برات هي جنة خنسينون وما عند الله وربي برجروت خير جار للأبرار والرغاري دلقيف سني جالا اتوال درقم دلقات دا جتشو إيه. وإن من أهل الكتاب وقافارس الرب سؤال الكتاب خنا هدوتك قراني سورة آل عمران كيسما سورة مهنا كيسات ليسوا سواء أجل أتشدر دبته بدي إسان كبو وركنات جي برا كان جنو خانة ولي جلسانيت يجومتي جي تبسي ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة لا طائفات جرج تأبت عمري ربي تنتأبت سنيت جراج أستهم الجمع وإن من أهل الكتاب أهل الكتاب خن من ران جرا لمن يؤمن بالله إنما ربي تأمنوا جرا كان قبر ما تخامنوا جرا وما أنزل إليكم كتاب إسن بوفم خنت تسك أمنوا جرا وما أنزل إليهم كتاب إسان ربو فم توراة تخامنوا جرا إنجيل تخامنوا جرا خجل ديم جرا خجهاو دقوم سو جرا عبد الله بن السلام فقط سبحان الله خاشعين لله على ربي كيف أبن تهنين ينبونا ما تقول ينفون جتشون تور أهل الكتاب جانين بونا تور أهل الكتاب يبر ور الكتاب يسندر خي النبي ور نبيين كان يزن النبي خي سندر دبر بر هنجانا كان خاشعين قرتون دركم يبقى أبون دركم بونون أبون دركم ونرى بربادم نما مسلم را خشوع قدو يبقى أبو بونون أبو لا يشترون بآيات الله آيات ربهم غرغرا ثمنا قليلا غاتيتي قاتين غرغرا شرعني هوني أفعال لمت دبتما جن غرغرس نتابي تسني تايچو لا يشترون بكم بوفة بآيات الله بك آيات ربي خنهم بوفة ثمنا قليلا ما لغاتي قا مالني دنيا دا هندينو تيكو سمال مالك مالك جا إر قدنا من أولك إيغتا مالك مخ هدودي نجيني بولا أولئك أرمك كسيس لهم أجرهم إساني بغلطة ساني جر عند ربهم ربي ساني برت غلطة دانغان كم غلطة قد جنة سينان ونسن الرجال جرتو إن الله سريع الحساب أموها كان قبرمان ددفا روغاه وحساب ساؤما قباب دو تكترارا وتجو إيه انترو تقول أبد دامي Xiqqoo dhaabbadhaa irra dalagaa biraatiin qabaa hin jiru hogguma takkatti uummata durii fi har'aatii fi mata hunda bakkuma takkatti sari'uun hisaaban irraa raawwata jechuudha rabbiin isan dhibu waa hunda keessatti rabbiin. يا أيها الذين آمنوا اصبروا يا ور ربت أمانا اصبروا أبسا وصابروا ولله أبسيسا في أبسا في نم خان اللي أبسيسا أبسا برسيسا وصابروا خان اللي سبرسيسا خران دنيا هناك تكتن ديم قمتون إساهن ترت رفتون إساتسين ترت وقا إني قمديس أكن قمديس قمتوتنا خيسا كن قدا وقا إني رفتيس أكا رفتوتنا خيسا قتي والرب جالان سيسون دبن قدا يوقا وأرقتيس أرقا وان أرقتخان الرتي كربي ساقلتهم فردو قدا يوقا وان أبس واركتيس ركوتنا خيسا تكربين ها أكا إسا إن أوساق أباتن قدا ورابطوا دين كان أبسن ترياتا وردياتا خا ديني خرا ربي رتي ديني وردياتا إيه ورا إيغوتا سنترياتا ورا دين كان إيغوتا واتقوا الله أكان كبر ما سدادا لعلكم تفلحون ملكاون كيسن دوغا وغايس سوداتا نميلكويتن يو إسن سودان نيهون غويتن تنافو جتشو أكنا فكاتيغا سورة كن أما الحمد لله سورة خنا فيني إن شاء الله دابة ما سورة النساء تسين سنبود سورة سورة أحكام الدين كيسا قبل يا حاملا آية الكريم بصدر.